بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ ہک ریکویسٹ کر چھوڑاں کہ اساں جیڑھی جدوجہد کریندوں، محنت کریندوں، ریسرچ کریندوں، پڑھدوں، یقین کرو ترے ترے ݙینہوار وی ہک چیز دے اتے سٹڈی کرݨی پوندی ہے، لیکن اوندی جیلے پذیرائی نہ تھیوے، تکلیف تھیندی پئی۔ میں گزارش کراں، وکھری ڳالھ اتے کل اساں 533 سال پراݨے قصبے مانہ ہمدانی دے اتے ریسرچ کر کے اتھیں ونڄ کے ویڈیو بݨائی ہے، اوندے اتے خاطر خواہ ویوز نہیں آئے۔ میکوں شکایت ہے تساں کنے۔ جنہیں دوستیں نویں آئے ٻیٹھو، انہیں کوں ریکویسٹ ہے کہ کل والی اے ویڈیو ضرور ݙیکھسو، تہاݙی معلومات وچ اضافہ تھیسی۔ ہݨ آندے ہیں ویڈیو والے پاسے۔ گزارش اے ہے کہ ساݙے ملک دے وچ روزانہ دی بنیاد دے اتے ایسے ایسے ڳالھیں تھیندیاں کہ جنہاں کوں ݙیکھ کے بندہ پریشان تھی ویندا ہے۔ اے ہک روٹین میٹر بݨ ڳئے ہݨ ساݙے واسطے۔ لیکن کجھ واقعات ایسے ہوندن جنہیں کوں سݨ کریں انسان دے پیریں تلوں زمین نکل ویندی ہے۔ میں تہاکوں اڄ دی ویڈیو ݙسیساں کہ ہک موٹر سائیکل دے تنازعے دے اتے ایں ویلے تک 30 بندے قتل تھی چکن۔ 30 انسان قتل تھی کے قبریں دے وچ ونڄ ستن۔ ہݨ تساں پریشان ہوسو، اے کیا میٹر ہے؟ میں تہاکوں تفصیل ݙسینداں۔ ساݙے ضلع راجن پور دا آخری شہر، سندھ دی سرحد دے اتے آخری شہر روجھاݨ مزاری۔ روجھاݨ مزاری دے ناں کنوں صاف ظاہر ہے کہ اے اتھوں دے بلوچ مزاری ٹرائب دا وسایا ہویا شہر ہے۔ اتھوں دے سردار ہن، تمن ہن، اور ٻہوں وݙے وݙے ناں جیڑھے ہن، انہیں پاکستان دی خدمت کیتی ہوئی ہے۔ سب کنے پہلے مرحوم سردار میر بلخ شیر خان مزاری، جیڑھے پاکستان دے نگران وزیر اعظم بݨ کے پاکستان دیاں خدمات سر انجام ݙے چکے ہن۔ ݙوجھا مشہور معروف ناں محترمہ ڈاکٹر شیریں مزاری صاحبہ دا ہے، جیڑھیاں سابق انسانی حقوق دیاں وزیر رہ ڳن۔ تریجھے نمبر دے اتے پنجاب اسمبلی دے سردار دوست محمد خان مزاری وی تساں سݨے ہوئے ہوسن، اے انہیں دا شہر ہے۔ چوتھے نمبر دے اتے ایم پی اے ہن نون لیگ دے، عوام دے وچ خاصی مقبول ہن، عوام دے وچ خاصے مقبول ہن اور انتہائی بہادر اور جرات مند سردار ہا، سردار عاطف خان مزاری، اللہ انہیں کوں جنت جاہ ݙیوے۔ اے انہیں سارے لوگاں دا شہر ہے۔ روجھاݨ دا ݙوجھا تعارف غلام رسول چھوٹو مزاری، گینگسٹر، جیندے بارے تساں کوں معلومات آلریڈی ٻہوں ساریاں ہوسن پیاں۔ ہݨ کوئی گودا ہووے، سردار ہووے، لیڈر ہووے، مقدم ہووے، وݙیرا ہووے، اوندے واسطے سب کنے وݙا طعنہ ہوندے کہ یار توں اپݨا گھر تے سنبھال پہلے۔ ہݨ تساں تھوڑا جیہا اندازہ لاؤ کہ انہیں مزاری سرداریں اپݨے روجھاݨ دے راج اور رعایا واسطے کیا کیتے، انہیں دی تعلیم واسطے کیا کیتے، انہیں دے روزگار واسطے کیا کیتے، اور انہیں دی اخلاق سازی دے واسطے کیا کیتے۔ اوندی ہک چھوٹی جہی مثال اے ہے کہ سردار عاطف خان مزاری کوں انہیں دے اپݨے سڳے بیٹے فائر کر کے مار ݙتا 2020 دے وچ۔ سردار صاحبان، اگر تساں تشدد کوں، نفرت کوں اور وڳاڑ کوں اپݨے گھر دے اندروں نہیں کڈھ سڳے تے تہاݙے راج بھاڳ دا کیا حال ہوسی؟ ہݨ آندے ہیں اصل موضوع دے پاسے۔ ݙو قبیلے ہن، ݙو برادریاں ہن، دولانی اور بنوں قبیلہ۔ انہیں دا ہک موٹر سائیکل کھسیندے۔ بنوں برادری الزام ݙیندی ہے کہ موٹر سائیکل ساݙا دولانی برادری نے کھسے، جبکہ دولانی برادری کوئی ایکسپٹ نہیں کریندی، قبول نہیں کریندی۔ جھیڑا تھی ویندے، تکرار ودھدی ہے، اݙو قتل تھیندے، ایݙو قتل تھیندے، ایݙو ݙو تھیندن، اݙو چار تھیندن۔ اور افسوسناک ڳالھ ہے کہ ایں معاملے دے وچ ہݨ تک 30 انسان جان دی بازی ہار چکن۔ اساݙے حاجی پور شریف دے وچ انتہائی معتبر اور مکرم اللہ دے ولی جیڑھے ہن، او انہیں دیاں درباراں ہن۔ انہیں دے سجادہ نشینیں انیشیٹو گھدے، مقامی سرداریں کوں انوالو کر کے لوگیں دے اصرار دے اتے اے صلح کرواوݨ دی کوشش کیتی نے۔ اور ہک گرینڈ جرگے دا انعقاد کیتا ڳیا، جیندے وچ ہزاریں دی تعداد وچ لوگ اور مقامی سردار وݙی تعداد وچ شریک تھئن۔ سردار ریاض محمود خان مزاری، ایم این اے، سردار دوست محمد خان مزاری دے بھائی، پیپلز پارٹی دے سلیم جان خان مزاری، ایویں مقامی چھوٹے چھوٹے گودے تے بے بہا ہن۔ انہاں دی سرپرستی دے وچ حاجی پور شریف دے گدی نشینیں کوں ثالث بݨا کریں ایں جرگے دے فیصلے دا اختیار ݙتا ڳئے، جینکوں سارے اتھاں موجود لوگیں نے سراہے۔ سید صاحبان نے اے فیصلہ کیتے کہ ایں جھڳڑے دے وچ جیڑھے لوگ شودے مر ڳئن، انہیں کوں 60 لکھ بطور جرمانہ ادا کیتا ویسی۔ جیڑھے ایں جھڳڑے دے وچ زخمی تھئن، انہیں کوں 10، 10 لکھ ہر زخمی کوں ݙتا ویسی۔ اور دلانی برادری بنوں برادری کوں صفائی ݙیسی کہ انہیں موٹر سائیکل نہیں کھسیا۔ اگر او صاف ستھرے تھی ڳئے، ٹھیک، نہ تھئے، 10 لکھ روپیہ ایں چیز دا وی جرمانہ او ݙیسن۔ ہر کہیں اپریشیٹ کیتا، فیصلہ تسلیم تھی ڳیا۔ اوندی ہک میعاد طے تھی ڳئی کہ فلانے میعاد کوں اساں پیسے ݙیسوں۔ ہݨ رولا اے ہے کہ اے پیسے بنوں برادری نے دلانی برادری کوں ادا کرݨے ہن۔ ہک نوجوان ݙسیندن جیندا پیو ہیں جھیڑے دے وچ مریج ڳیا ہا۔ اوں کہیں جاہ دے اتے آکھیا کہ یار، پیسے تے چٹی دے اوہے ہن جیڑھے ݙیندے پیوں، میں کیوں نہ اپݨے ابے دا بدلہ گھناں؟ ہݨ کوئی سمجھاوݨ والا کائنا کہ پاڳل آ، ایں سارے سلسلے دا جرمانہ جیڑھا ہے او تہاکوں ملدا پئے، اور اے سارے قتل وغیرہ، سارے جھیڑے، سارے تنازعے ہیندے وچ تاں مکدے پئن، ہیندا تاں جرمانہ ݙیویندا پئے۔ اونکوں کہیں نہیں سمجھایا۔ تھیا اے کہ او نوجوان مسلح تھی کے بنوں برادری دے کجھ بندے پیشی بھگتاوݨ عدالت ویندے پئے ہن، او انہاں دے اتے حملہ آور تھی ڳئے اور ݙو بندیاں کوں مار ݙتس۔ جیڑھے ویلے اے ڳالھ پھیلی ہے، بنوں برادری دے لوگ نکلن، انہیں نہیں ݙٹھا کہ تھاݨہ ہے، انہیں نہیں ݙٹھا شہر ہے، اساں پکڑیج ویسوں، ٻدھیج ویسوں۔ ایں بندے دا تعلق ہے ساݙے جھڳڑے دے نال، ایں بندے دا تعلق کائے نہیں۔ انہیں چݨ چݨ کے چھی بندے مارین۔ کوئی میڈیکل سٹور تے ٻیٹھا، کوئی اپݨی دکان تے ٻیٹھا، کوئی ہسپتال نکلدا پیا، بس پتہ لڳے اے دلانی ہے، اونکوں مار ݙتا ڳئے۔ اور پورا شہر ہک خوفناک کرب دے وچ مبتلا تھی ڳئے۔ اور کجھ قتل جیڑھے ہن، او تھاݨے کنوں صرف 100 میٹر دے فاصلے دے اتے تھئن۔ سوال اے ہے کہ اوں ویلے انتظامیہ کتھاں ہئی؟ ہک جنگ دا ماحول ہا، لوگ لوگیں کوں ڈھونڈ ڈھونڈ کے مریندے ودے ہن۔ 100 میٹر دے فاصلے دے اتے تھاݨے دے اہلکار پتہ نہیں کتھاں ہن۔ اوندے بعد آر پی او صاحب تشریف گھن آئن۔ انہیں ٹھڈے دفتر دے وچ ٻہہ کے بریفنگ گھدی ہے۔ تھوڑا جیہاں زحمت کر کے علاقے دے وچ ہی ڳئے ہن، موقع ہی ݙٹھے نے، واردات ہی ݙٹھی نے۔ اوندے بعد احکامات ݙتے نے کہ انہیں بندیاں کوں پکڑو بھئی۔ کیا نتیجہ نکلسی؟ کجھ کائنا نکلسی۔ ہݨ میں اے سمجھداں کہ سب کنے وݙی ذمہ داری ریاست پاکستان دی ہے۔ میں اے سمجھداں کہ ہر پاکستانی دا خون ٻہوں اہم ہے، ٻہوں محترم ہے، ٻہوں مقدس ہے۔ وݙی ذمہ داری روجھاݨ دے مزاری سرداریں دی ہے۔ او ایں چیز کوں ݙیکھن، ایں مائنڈ سیٹ کوں چینج کرن۔ مزید قتل تھیوݨ دے خدشات ہن۔ کیا پتہ ایں کنے وݙا کوئی سانحہ کل تھی ونڄے۔ خدارا ایں چیز کوں سنبھالو، ایں چیز کوں ݙیکھو۔ تہاݙا راج ہے، تہاݙی رعایا ہے، تہاݙے لوگ ہن، تہاݙا آکھݨ منیندن، انہیں کوں سنبھالو پلیز۔ انسانی جان جیڑھی ہے، او ٻہوں اہم ہے، ٻہوں قیمتی ہے۔ اور تہاݙی رعایا تہاݙے اجڑ آلی کار ہے، تساں اوندے آجڑی سمجھے ویسو۔ شاید روز قیامت اے ساری چیز دا تساں کنے وی پچھا ویسی۔ ویڈیو پسند آئی ہووے تے ایکوں لائک چا کریسو، ساݙی حوصلہ افزائی واسطے وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں تاں ولا ہک ٻئی ویڈیو چ ملسوں۔ اجازت ݙیو، اللہ حافظ۔